ناظر ميرپورخاص ۾ ناري نيها جي قتل واري معاملي ۾ اڳڀرائي ٿي آهي، پوليس شڪ جي بنياد تي هڪ عورت کي حراست ۾ وٺي ڇڏيو آهي، اپڊيٽ وٺون ٿا طالب شرڪا، طالب ڇا وڌيڪ اپڊيٽ آهي؟ جي بلڪل توهان کي ٻڌائيندو هلان ته ميرپورخاص جي محمود آباد ٿاڻي جي حد ريلوي ڪالوني ۾ پراسرار طور ناري نيها جو لاش هٿ اچڻ واري مامري کانپوء محمود آباد ٿاڻي جي پوليس جيڪو نيها جو جيڪو آهي سول اسپتال مان زبردستي لاش بنا پوسٽ مارٽم جي کڻائي ويندڙ عورت صائمه نالي عورت جيڪا بااثر هئڻ سان گڏ سڏائي وڃي ٿي ان کي جيڪو آهي گذريل رات دير سان جيڪو آهي پوليس گرفتار ڪري ورتو آهي ليڪن پوليس ذريعن موجب ته اڃا تائين ان جي گرفتاري ظاهر نه ڪئي وئي آهي ۽ ان کي جيڪو آهي صائمه عورت کي جيڪو آهي هن وقت وومين ٿاڻي تي رکيو ويو آهي جڏهن ته اڃا تائين پوليس ان بابت ڪجهه ڪو به انڪشاف نه ڪري رهي آهي ليڪن توهان کي اهو ٻڌائيندا هلون ته ان حوالي سڄي سموري سلسلي ۾ ميرپورخاص جي S S P Sumair Noor Channa سان جڏهن مهراڻ ٽي وي پاران رابطو ڪيو ويو ته مهراڻ ٽي وي کي ڊائريڪٽر سمير چنا پاران جيڪو آهي مسلسل جواب ڏيندو رهيو ته آئون مهراڻ ٽي وي کي انٽرويو نٿو ڏئي سگهان ان جا ڪجهه ڪارڻ آهن ۽ هن اهو چيو ته جيئن ئي اهو ڪيس جاچ ڪميٽي مڪمل ڪري رپورٽ ڏيندي ته ان کان پوء جيڪو آهي آئون پريس ڪانفرنس ڪري ان ۾ انٽرويو ڏيندس جڏهن ته جاچ ڪميٽي هن وقت تائين ڪو به اهڙو عمل نه ڏيکاريو آهي نه ان جي وارثن کان پڇا ڳاڇا ڪئي آهي نه ان جي والد کي تحويل ۾ ورتو آهي جڏهن ته ڇوڪريء جو جيڪو موبائل آهي اهو به اڃا تائين پوليس نه تحويل ۾ ورتو آهي جي. طالب اپڊيٽ ڏيڻ جي لاء اوهان جي مهرباني.